محفوظة. محفوظة. اي، يعني carpet، سجادة. ما سجادة محفوظة. خشعتونو. ها؟ خشعتونو. خشعتونو. يعني شفته. يا اخي روح روح، لابس ركاب ماركة، اطلع برا ال guest، اطلع اطلع، لا اكسر راسك الحين، اطلع. ناصر. هلا. هذا ال cap مالتي. حسحوسي، كيف حالك؟ الله يسلمك يا رجل، مراسلك والله، باعت لك على التيك توك وعلى السناب. قول والله. والله العظيم. شكو، زلزال عندك؟ شو صاير؟ لا، يوم 11 والله لازم تحضر. الله يوفقكم ومبروك ويجمعكم بالخير والبركة دائما وابدا يا رب العالمين. امانه تحضر. والله حسحس، انا ما اقدر اعطي وعد، لكن باذن الله اذا الظروف تمام والله لجي. يا ناصر، كلهم راح يحضرون، ما يصير. والله العظيم اني اتشرف، لكن ما.